ݙیہدن تیݙا رخ دھندلیندے میں مردا ہاں۔ سجھ اپݨا نور ولھیٹ گھنے، تیݙا چین ونڄیندے میں مردا ہاں، تیݙا چین ونڄیندے میں مردا ہاں۔ تیݙے صحن اچ تارے کیوں کھیݙن، تیݙے کجھ نئیں تھیندے میں مردا ہاں۔ اقبال تیکوں جڳ دے وچ کوئی ݙیکھ کے جیندے میں مرداں، کوئی ݙیکھ کے جیندے میں مرداں۔ السلام علیکم فرینڈز، کیا حال ہن؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا میرے سارے بھائی خیر خیریت نال ہوسن، ٹھیک ہوسن۔ وسدے دسدے رہو، آباد تے شاد ہوو، خیر ہووے۔ ٻیا ٹھیک ہو سنگت؟ چس اچ ہو؟ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت طبیعت ٹھیک ہے؟ مہربانی، ساری سنگت ٹھیک ہو؟ خیر نال ہو؟ اللہ خوش رکھے جی۔ میں کہ دوستاں نال لائیو تھوڑا چل گھنوں، اوریجنل پیج ساݙا ایہو ہے، تھوڑا شیئر کریسو، سنگت کوں پتہ لڳ ونڄے۔ ولا تساں گیت غزلاں ساݙے سݨدے ہو، ساکوں لائک کریندے ہو، تیݙے کمال مہربانیاں ہن۔ یار ہو جے جیڑھے پھٹ سیتن، جیڑھا ہاں جھل ڳئی ساݙے نال۔